بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی آیاں نوں، خوش آمدید تے welcome. دوستو، میں ہاں تہاݙا اپݨا بھرا زاہد حسن تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل زاہد چانڈیہ ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تے اچھا تھیوݨ والا ہے، کیونکہ اڄ دے ولاگ دے وچ میں تہاکوں ایجھی چیز ݙکھاوݨ والا ہاں، سمجھ گھنو کہ عید دا گفٹ ہے۔ تے تساں ݙیکھسو تے انشاءاللہ لائک کریسو، تہاکوں لائک آمسے، بالکل تساں لائک کریسو تے ماشاءاللہ وی تہاکوں پسند آمسے چیز۔ اگر تہاکوں پسند آ ونڄے تے کمنٹ تے ݙسݨا وی لازمی ہے۔ تے تمام دوستیں کنے ریکویسٹ ہے کہ جنہیں حالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، فرسٹ آف آل ساݙے چینل کوں سبسکرائب کر تے بیل آئیکن کوں پریس کر ݙیون تے آل کوں وی دبا ݙیون تاکہ نویں جیڑھی ویڈیو آوے اوندی نوٹیفیکیشن تہاں دوستیں دے ٹائم تے پڄے۔ چلو ہݨ ویڈیو طرف چلدوں۔ دوستو، ہک ہفتہ تھی ڳیا ساݙے گھر ہک ڳئوں وچھڑی ݙتی ہے، جیں کوں کجھ لوگ گابی آہدن، کوئی وچھڑی آہدن، کیا ہے، او ہے دی نکری پیور سفید کلر دی۔ تے نکریں دی ڈیمانڈ اڄ کل اتنی ایویں ہے جو میں تہاکوں کیا ݙساواں۔ تے او چھوٹے چھوٹے ٻال ٻچے ہوندن نا، اگر ماء دا کھیر پیندے پئے ہوندن تے ہن the rate جیڑھا ہوندے لکھیں دے برابر ہوندے، کوئی 5 لکھ، کوئی 7 لکھ، کوئی 8 لکھ۔ جیڑھی اے اساݙے گھر ڄئی ہے تے ایندے کم از کم 4.5، 4 لکھ روپیہ ریٹ لڳ ڳئے۔ تے اساں حالی ݙتی کونی، چاچو میݙے دی ہے۔ تے میں اڄ تہاکوں اڄ ݙکھیساں، تساں ݙیکھسو، تہاݙا دل خوش تھی ویسے۔ ماشاءاللہ ٻہوں ہی پیاری ہے، سارا اوندا کلر ہے نا جیڑھا بالکل سفید ہے، کن اوندے ݙیکھسو نا ایویں ہن جیویں گلاب دا پھل ہوندے، گلابی منہ اس، جیویں پیور نکری ہوندی ہے نا۔ تے اے کافی تساں وچوں اڄ دے دور دے وچ نا نکرے دا ٹرینڈ چلیا پئے، ہر بندہ توݨی غریب ہے امیر ہے، اڄ کل ٹیکے رکھویندن نا ڳویں کوں، ہر بندہ آہدے یار نکرے دا ٹیکا رکھ، کیونکہ نکرے جیڑھے ہوندن او بڑے اچھے تے مہنگے وکدن، ہیں واسطے ہر بندہ آہدے یار اچھی نسل دا ساݙی ڳئوں پھل ݙیوے۔ تے قدرتی اساں کافی عرصہ کنے پھل ٹیکے رکھویندے آیوں، لیکن ہیں سال ڄا پئے تے تہاکوں اوندی ویڈیو ݙکھیندوں تے انشاءاللہ تساں لائک کریسو۔ تے تمام دوستیں کنے ریکویسٹ ہے، اگر تہاکوں اچھا لڳے تے کمنٹ دے وچ ݙسݨا ضرور ہے کہ یار کیجھا لڳے تہاکوں۔ ݙیکھو دوستو، ماشاءاللہ ایندا فیس تے مٹی لڳی پئی ہے، کیونکہ چھٹی ودی رہندی ہے نا، تے مٹی وغیرہ منہ مریندی ہے، ایں واسطے تھوڑا جیہا میلا نظردا پئے۔ تے منہ وی ایندا بالکل گلابی ہے۔ ہک ہفتے دی ہوسے۔ اے چھڑیندے کونا سے نا، ایں واسطے بھائی دی مستی کریندی ودی ہے۔ اے دوستو، تہاکوں جیں میں ڳالھ کیتی ہم، تعریف کیتی ہم، انشاءاللہ ہوں تعریف دے مطابق ہے۔ تے ایندے تساں کن ݙیکھو، پورا جسم ماشاءاللہ بالکل سفید ہے، ٻوتھی وی بالکل گلابی ہے، ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ تے تساں ݙیکھسو ماشاءاللہ تہاکوں پسند آمسے۔ تے باقی اللہ تعالیٰ ہک تحفہ ݙتے، تحفہ۔ ݙیکھو کن پرے کنے ماشاءاللہ چمکدے پئے نے، جیویں گلابی ہوون۔ تے ہیندا جیڑھی ٻوتھی ہے، جیڑھا اڳلا منہ ہے، اوہ وی بالکل گلابی ہے۔ کوئی جسم تے کوئی ٻئے وائٹ کلر توں علاوہ کوئی ٻیا کلر کونی۔ تساں ݙیکھ سڳدو ماشاءاللہ بالکل، بالکل ہی وائٹ ہے۔ تے اے کھڑدی کونی پئی، کیونکہ سارا ݙینہہ چھٹی ودی رہندی ہے تے ماء دا کھیر پیندی رہندی ہے، ایں واسطے نا ہتھ نہیں لاوݨ ݙیندی پئی۔